جنگشاهي مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون رپورٽ ڪري رهيو آهي حضور احمد بروهي اڄ جمعي نماز بعد جنگشاهي جي مرڪزي جامع مسجد ۾ محسن ڪائنات نبي آخر زمان حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي وار مبارڪ ۽ حضرت پيران پير غوث پاڪ جن جي وار مبارڪ جي زيارت ڪرائي وئي. تفصيل موجب اڄ جمعي نماز بعد علامه مولانا الحاج فضل الله حسيني جي نگراني هيٺ جنگشاهي جي مرڪزي جامع مسجد ۾ محسن ڪائنات نبي آخر زمان حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي وار مبارڪ ۽ حضرت پيران پير غوث اعظم شيخ عبدالقادر جيلاني جن جي وار مبارڪ جي پڻ زيارت ڪرائي وئي، جنهن ۾ مختلف علائقن مالماڙي، جلالجي، ڍوري مڪان، ڀاڏ مڪان، ساڏورو، گلمنڊا، ٻاپڙا، ٻاپڙا موري ۽ مقامي هزارين عاشقان رسول ۽ محبان غوث پاڪ مقدس زيارات جو شرف حاصل ڪيو. انهيء موقعي تي تمام مسلمانن رب پاڪ جي بارگاهه ۾ ملڪ جي سالميت ۽ فلسطين جي مسلمانن جي حفاظت جون دعائون گهريون.